Salam, hi there. I and my buddy Joe English are sending our regards. What should we do today, Joe? Okay, great. Joe suggests we go to AI and study some essay writing in English together. Okay, يعني هنروح للذكاء وهنعمل مع بعض بعض المقالات، نكتب مع بعض المقالات باللغة الإنجليزية. طيب احنا هنقول الأول للذكاء give me four ideas on an essay about ecotourism. هنخلي الذكاء يعمل لنا أو يقول لنا أربع أفكار متعلقة بكتابة موضوع مقالي عن الإيكوتوريزم أو السياحة البيئية. طيب نسمع الأول الجزء ده. Here are four ideas for an essay on ecotourism. One, the benefits of ecotourism for conservation and local communities. Discuss how ecotourism contributes to environmental conservation efforts by funding preservation initiatives and creating awareness. Also, explore how it supports local communities by providing employment opportunities and fostering sustainable development. Two, ecotourism versus mass tourism, a comparative analysis. Compare ecotourism with traditional mass tourism, focusing on environmental impacts, economic benefits, and long-term sustainability. Highlight how ecotourism minimizes the ecological footprint while promoting cultural preservation. Three, the role of ecotourism in promoting biodiversity and environmental education. Examine how ecotourism helps protect biodiversity by promoting responsible travel to fragile ecosystems. Discuss the role it plays in educating tourists about environmental conservation and the importance of preserving natural habitats. Four, challenges and opportunities in the global expansion of ecotourism. Analyze the challenges faced by ecotourism, such as balancing growth with sustainability, managing environmental impacts, and addressing overtourism. Additionally, discuss the opportunities for ecotourism to expand globally by adopting innovative practices and policies. These topics should provide a solid foundation for exploring various aspects of ecotourism. طيب هنناقش مع بعض الأفكار اللي الذكاء قال لنا عليه دلوقتي. أول حاجة وإحنا بنكتب في موضوع الإيكوتوريزم أو السياحة البيئية. The benefits of ecotourism for conservation and local communities. مفيدة ولها فوائد السياحة البيئية في موضوع الحفاظ على البيئة واللوكال كوميونيتيز والمجتمعات المحلية. فهنناقش how discuss how ecotourism contributes to environmental conservation الحفاظ على البيئة وجهود الحفاظ عليها by funding preservation initiatives عن طريق ان هي بتمول المبادرات الخاصة بالحفاظ على البيئة and creating awareness ورفع الوعي وإيجاد الوعي الخاص بذلك. Explore how it supports local communities وأيضا السياحة البيئية بتعمل دعم للمجتمعات المحلية by providing employment opportunities اللي هي بتدي لها أو بتدي لهذه المجتمعات فرص عمل بيبقى لهم الأولوية في العمل fostering sustainable development وده بيؤدي إلى التنمية المستدامة. فكرة تانية number two to ecotourism versus mass tourism يعني نعمل مقارنة ما بين السياحة البيئية والسياحة اللي هي mass tourism اللي هي على نطاق واسع أو بكميات كبيرة من الناس. نقول ان الايكوتوريزم was traditional mass tourism are focusing on environmental impact. هنعمل مقارنه بينهم هما الاثنين وتاثير ذلك على البيئه والايكولوجيكال فود برنت والتاثير على البيئه ايضا اللي هي الايكولوجي يعني او الانفايرمنت while promoting cultural preservation. يعني السياحه البيئيه بتعمل اقل تاثير على البيئه وايضا بتعمل حفاظ على الثقافة الموجودة، لكن إن أنت تعمل كم كبير من ال يعني
كم كبير من السياح يجوا لمكان بدون ما يبقى فيه حفاظ على البيئة وتوعية خاصة بذلك. ده بيكون يعني له تأثير سلبي حتى على المدى المتوسط وطبعا المدى البعيد على البيئة. Number three, the role of ecotourism in promoting biodiversity and environmental education. دور السياحة البيئية في دعم البيوديفرسيتي اللي هو التنوع الطبيعي والثقافة أو التعليم البيئي. Examine how ecotourism helps protect biodiversity. إن السياحة البيئية يعني تشجع وتحمي التنوع البيئي والتنوع أيضا الطبيعي، يعني الحيوانات المختلفة الموجودة في المنطقة، النباتات المختلفة، الأشياء البيئية كلها. يعني لأن travel to fragile ecosystems، لو في سفر وسياحة لأماكن هشة من الناحية البيئية أو نظام بيئي هش، ده هيبقى له تأثير سلبي ما لم يكون في حفاظ على البيئة. فكرة رقم أربعة، challenges and opportunities in the global expansion of ecotourism. يعني إيه هي التحديات والفرص اللي بتبقى موجودة عشان نعمل توسعة لفكرة السياحة البيئية، ونتكلم عن التحديات. وبعدين تحديات زي مثلا balancing growth with sustainability, managing environmental impacts، يعني زي إن إحنا نعمل إدارة للتأثير على البيئة، يعني نقلل التأثير السلبي على البيئة قصده، ونعمل innovative practices and policies، ويبقى عندنا سياسات وممارسات innovative مبتكرة عشان الحفاظ على البيئة. طيب دي الأفكار إحنا هنقوله دلوقتي. اكتب المقالة بالفعل عن السياحة البيئية وبعدين ناقشها على بعض مع بعض، وهي طبعا هيستخدم هذه الأفكار اللي احنا ناقشناها دلوقتي. فاحنا ممكن نقول دلوقتي write an essay of 200 words on ecotourism using these four ideas. بحيث يبقى عندنا يعني مقالة مكتوبة نستخدمها كموديل ان احنا نحاول نعمل حاجة مشابهة نستفيد منها من الافكار وبعض الاصطلاحات وبعض التعبيرات، لكن ما نحفظهاش ونكتبها زي ما هي. خلي بالنا النقطة دي مهمة جدا. اوكي نسمع المقالة منطوقة. Ecotourism, a path to sustainable travel. Ecotourism is a growing movement that blends environmental conservation with sustainable travel. It offers an alternative to mass tourism by promoting responsible travel to natural areas, focusing on conserving the environment and benefiting local communities. Unlike traditional tourism, ecotourism minimizes ecological impacts while supporting biodiversity preservation and cultural heritage. One of the core benefits of ecotourism is its role in conservation efforts. By funding preservation initiatives and creating awareness, ecotourism helps protect endangered species and fragile ecosystems. Additionally, it empowers local communities through employment opportunities, ensuring that tourism revenue benefits those living in these areas. A key aspect of ecotourism is environmental education. Tourists are exposed to the importance of preserving natural habitats, gaining a deeper appreciation for nature. This education promotes sustainable practices, such as minimizing waste and respecting wildlife, which are crucial for protecting biodiversity. However, ecotourism also faces challenges, including the need to balance growth with sustainability and avoid overtourism. Despite these challenges, the global expansion of ecotourism presents opportunities for adopting innovative practices that enhance sustainability. In conclusion, ecotourism represents a sustainable travel model that not only benefits the environment, but also fosters economic growth and cultural preservation in local communities. طيب سمعنا المقالة منطوقة، نشرحها تاني مع بعض. بيقول إن الـ ecotourism is growing, a growing movement that blends environmental conservation with sustainable travel. يعني فكرة السياحة البيئية إن أنت
بتعمل او بتخلط ما بين الانفايرمنتال كونسرفيشن الحفاظ على البيئه، وايضا تعمل عمليه سستينبل ترافل يعني عمليه سفر او سياحه مستدام. طب ازاي بقى الكلام ده؟ It offers an alternative to mass tourism by promoting responsible travel to natural areas focusing on conserving the environment. يعني بدل ما نعمل سياحه بكميات كبيره للمكان بدون الحفاظ عليه، لا احنا بنعمل دعم لموضوع السفر المسؤول، يبقى في مسؤوليه في السفر ان الحفاظ على الاماكن الطبيعيه اللي احنا بنروحها، ويبقى في تركيز على conserving the environment الحفاظ على البيئه عشان تفضل هذه الاشياء موجوده نستمتع بيها. طيب unlike traditional tourism, ecotourism minimizes ecological impact. يعني السياحه البيئيه مش زي بقى انواع السياحه الاخرى، لا هذه هذا النوع من السياحه اللي هو السياحه البيئيه بيقلل التاثير السلبي على البيئه. دي فكره الباراجراف الاولاني. طيب الفقره الثانيه بيقول فيها ايه؟ One of the core benefits of ecotourism is the role in conservation efforts. جهود الايه؟ الحفاظ على البيئه يعني. By funding preservation initiatives بتعمل دعم مادي لمبادرات الحفاظ على البيئة ووعي ورفع الوعي البيئي and fragile ecosystems، وإنك إزاي تحافظ على ال endangered species أنواع من النباتات والحيوانات اللي هي معرضة للخطر، وأيضا الإيكوسيستمز أو الأنظمة البيئية اللي هي الفراجل الضعيفة. يعني مثلا ناس راحة تعمل سياحة في شرم الشيخ بيعملوا دايفنج وبيروحوا مثلا يشوفوا ويصوروا الشعاب المرجانية، تمام؟ فالمفروض ان هم ما يلمسش الشعاب المرجانية اللي هي الكورال ريفز، او يمسكها بحيث ان هي ما تتكسرش، وبالتالي بيحافظ على الفراجل ايكو سيستم بتاع الكورال ريفز. يبقى ممكن يصور مثلا الكورال ريفز ويشوفها من مسافة معينة، يبقى ده اسمه ايه؟ ايكو توريزم. اوكي، بتحافظ على الحاجة البيئة اللي قدامك، بالذات لو كانت فراجل يعني ضعيفة أو هشة زي موضوع السياحة البيئية، ولكن في نفس الوقت بتستمتع بيها بحيث إن يبقى قدامك الفرصة for you and for other tourists to come and enjoy this beautiful thing زي مثلا الكورال ريفز. طيب باراجراف الثالث بيقول a key aspect of ecotourism is environmental education. بيبقى فيه تعليم عن البيئة وتثقيف عن البيئة. Tourists are exposed to the importance of preserving natural habitats، ان هم بيتعلموا ازاي يحافظوا على البيئات الطبيعيه، gaining a deeper appreciation for nature، ويبقى عندهم تقدير للطبيعه. وهكذا، دي فكره الباراجراف. طب الباراجراف الرابع، however ecotourism also faces challenges، في بعض يعني التحديات امام السياحه البيئيه، including the need to balance growth with sustainability and avoid over tourism. Despite these challenges, the global expansion of ecotourism preserve presents opportunities for adopting innovative practices. يعني مع انتشار مفهوم السياحة البيئية الناس بدأت يعني تعمل مبادرات فيها innovation أو ابتكار في موضوع السياحة البيئية، بحيث إن يبقى في محافظة على البيئات وليس زي الماس توريزم السياحة بكميات كبيرة من الناس. In conclusion، في الخاتمة بقى بنقول إن الإيكوتوريزم represents a sustainable travel model that not only benefits the environment but also fosters economic growth. إن السياحة البيئية هي نوع من السياحة بيعمل عملية سفر مستدام ومسؤول، وأيضا بيعمل benefits وبيفيد يعني البيئة من حيث إن هو بيعمل نمو اقتصادي، لان طبعا السياحه من اهم العناصر او مصادر الدخل لدول كثيره، منها مثلا زي مصر وزي اسبانيا وزي ايطاليا ودول اخرى بتبقى مشهوره بعدد كبير من السياح. طيب كده خلصنا موضوع اهو كنموذج قدامنا essay writing، ازاي نكتب الموضوع. وقبل ما بنكتب اي موضوع لازم بنحضر الافكار، زي ما احنا شفنا الاربع افكار اللي احنا ناقشناه مع الذكاء الاصطناعي دلوقتي قبل ما نكتب موضوع عن السياحة البيئية. نختار مثلا موضوع تاني نتكلم عنه، وليكن مثلا موضوع زي موضوع give me مثلا four ideas on an essay about
Artificial Intelligence. طبعا عارفين الذكاء الاصطناعي حاجة من الحاجات اللي بقت منتشرة جدا الأيام دي، فأنا بقول له هات لي 4 أفكار عن مقالة هنتكلم أو نكتب فيها عن الذكاء الاصطناعي. فنشوف كده الأفكار ممكن هيقول لنا إيه، وبعدين بعد ما نناقش هذه الأفكار نبدأ نقول للذكاء الاصطناعي يكتب لنا مقالة تبقى نموذج قدامنا للكلام عن الذكاء الاصطناعي. فهنشوف كده نسمع الأفكار دي الأول. Here are 4 ideas for an essay on artificial intelligence, AI. 1. The impact of artificial intelligence on the workforce and employment. Explore how AI is transforming industries and reshaping the job market. Discuss the potential benefits, such as increased productivity and innovation, as well as challenges, including job displacement and the need for reskilling workers. 2. Ethical considerations in the development and use of artificial intelligence. Analyze the ethical implications of AI, including issues related to privacy, bias, and decision making. Consider the responsibilities of developers and policymakers in ensuring that AI systems are fair, transparent, and aligned with human values. 3. Artificial intelligence in healthcare, opportunities and challenges. Discuss the role of AI in revolutionizing healthcare, from diagnostics and personalized medicine to robotic surgeries and patient care. Examine the potential benefits, such as improved accuracy and efficiency, alongside challenges like data security, ethics, and the human-AI relationship in healthcare settings. 4. The future of artificial intelligence, potential benefits and risks. Speculate on the future of AI, considering both the positive advancements it could bring, such as smarter cities and improved quality of life, and the risks, including the potential for AI to surpass human intelligence, leading to societal and ethical dilemmas. These topics offer a comprehensive view of the different dimensions of artificial intelligence. طبعا افكار 4 كويسه جدا عن موضوع الذكاء الاصطناعي. فهي بتقول مثلا ان تاثير الذكاء الاصطناعي على بيئه العمل والتوظيف. Explore how AI اللي هو الذكاء الاصطناعي او artificial intelligence is transforming industries، بيعمل تحويل للصناعه وال reshaping ويعيد تشكيل job market يعني سوق العمل. Discuss potential benefits، نناقش المميزات او الفوائد اللي ممكن تيجي من خلال الذكاء الاصطناعي، زي مثلا increase productivity زياده الانتاجيه، innovation الابتكار، وايضا بعض التشالنجز او التحديات اللي تيجي زي job displacement، ان بعض الناس هيفقدوا العمل بتاعهم، and need for reskilling workers اعاده تاهيل العمال لو عايزين يكملوا في يعني في الوظائف والى اخره. يبقى ده باراجراف. ممكن فكره باراجراف تاني اللي هي الethical considerations، الاعتبارات الاخلاقيه in the development and use of artificial intelligence فيما يخص بتطور واستخدام الذكاء الاصطناعي. ازاي ان الذكاء الاصطناعي including issues related to privacy الامور الخاصه ب يعني خصوصيه الانسان، bias التحيز، making decision making صناعه القرار، و responsibilities of developers and policy makers in ensuring that AI systems are fair. وبرضه نتأكد منهم مطوري الذكاء الاصطناعي وصانعي السياسات ان استخدامات الذكاء الاصطناعي دي تكون عادله وايضا transparent وشفافه aligned with human values، ويكون اصلا متماشيه مع القيم الانسانيه القيم الاخلاقيه يعني. برضه فكره ثانيه artificial intelligence in healthcare، دور الذكاء الاصطناعي في مجال الرعايه الصحيه، ايه هي الاوبورتيونيتيز او ايه هي الـ يعني الـ الفرص اللي موجوده وايه هي التشالنجز التحديات. نقول برضو في مجال الهيلث كير او الرعايه الصحيه، دايجنوستكس اللي هي عمليه التشخيص، بيرسوناليزد ميديسن وعمل او اعطاء ادويه تكون كل مريض مختلف عن الثاني يعني، روبوتيك سيرجريز وفي مجال الجراحات الروبوتيه، patient care ومجال العناية بالمرضى إلى آخره. ونوضح العلاقة أيضا ما بين الـ human والـ AI relationship في مجال الرعاية الصحية، العلاقة بين العنصر البشري والذكاء الاصطناعي. فكرة بقى كمان ممكن نقولها 4 اللي هي the future of artificial intelligence potential benefits and risks،
ايه هي ممكن تكون الفوائد المحتمله وايه ايضا المخاطر المحتمله؟ لان مثلا في المستقبل ممكن الذكاء الاصطناعي يكون له يعني تطورات ايجابيه، وده هيعمل مثلا حاجات زي سمارتر سيتيز، مدن اكثر ذكاء، امبروفد كواليتي اوف لايف، تحسين مستوى المعيشه او نوعيه الحياه اللي الانسان بيعيشها. لكن ايضا ممكن يكون في ريسكس، مخاطر زي مثلا potential for AI surpass human intelligence، فكرة أو إمكانية إن الذكاء الاصطناعي يتفوق على الذكاء البشري، وده ممكن يؤدي إلى بعض المشاكل الأخلاقية. فديت تعتبر 4 أفكار متميزة عن موضوع بنتكلم فيه عن الذكاء الاصطناعي. إحنا ممكن بقى نقول write an essay of 200 words about artificial intelligence using these 4 ideas. هيكتب لنا بقى دلوقتي مقالة كنموذج قدامنا، مقالة عن الذكاء الاصطناعي باستخدام هذه الأفكار الأربعة. أوكي؟ بحيث يبقى نموذج قدامنا زي ما قلنا يا جماعة، يعني نبص على هذا النموذج نقراه، نشوف هو حول الأفكار لباراجرافات إزاي، نستخدم بعض التعبيرات وبعض الفوكابلري وبعض الجراماتيكال ستراكشرز اللي هو استخدمها في هذه المقالة. ولكن الهدف مش إن احنا نحفظ المقالة ونعمل لها كوبي وبيست في الامتحان لو جالنا موضوع عن كتابة الإيه الارتفيشال انتليجنس، يعني لو طلب مننا ان احنا نكتب مقاله عن الارتفيشال انتليجنس، مش الهدف ان احنا نحفظ الكلمتين دول زي ما هم بالظبط ونكتبهم في الامتحان، لا، يبقى نموذج قدامنا نحاول نعمل زيه يعني. بس نكتب في الاخر باسلوبنا احنا عشان نقدر نطور يعني قدراتنا على الكتاب. نسمع كده المقاله وهي منطوقه. Artificial intelligence, shaping the future of society. Artificial intelligence, AI, is rapidly transforming industries and society with profound impacts on the workforce. While AI enhances productivity by automating repetitive tasks and enabling innovation, it also raises concerns about job displacement. As AI systems become more advanced, workers will need to adapt and reskill to remain relevant in a technology-driven world. The ethical considerations surrounding AI are equally critical. Issues such as privacy, bias, and decision-making require careful attention. AI algorithms often reflect the biases of their developers, potentially leading to unfair outcomes. Ensuring that AI systems are transparent, accountable, and aligned with human values is essential to avoid unintended consequences. In healthcare, AI offers significant opportunities, from diagnosing diseases more accurately to enabling personalized treatment plans. AI is revolutionizing patient care. However, challenges like data security, ethical concerns, and maintaining the balance between human expertise and AI assistance in healthcare remain crucial areas of focus. Looking to the future, AI holds immense promise for societal advancement. Smarter cities, improved quality of life, and innovative solutions to global challenges are within reach. However, the potential risks, such as AI surpassing human intelligence and leading to ethical dilemmas, cannot be ignored. In conclusion, while AI presents vast opportunities, it must be developed and used responsibly to ensure a positive impact on society. طيب نشوف كده نناقش المقالة دي عن الذكاء الاصطناعي. أول باراجراف أو فقرة بيقول إن الذكاء الاصطناعي is rapidly transforming industries، بيحول الصناعات بشكل كبير جدا والمجتمع، وفي impacts on the workforce، له تأثير واضح على قوى العمل أو القوى العاملة. while AI enhances productivity، بيؤدي إلى تحسن أو زيادة الإنتاج. by automating repetitive tasks، بيعمل عملية أتمتة زي ما بيسموها، يعني تحويلها لشيء أوتوماتيكي، كل الأكتيفيتيز اللي فيها ريبيتيشن أو تكرار وما بقاش محتاجة عنصر بشري، زي تجميع مثلا أجزاء معينة في السيارات على سبيل المثال. it also raises concerns about job displacement، برضو في هذا النطاق مع التطوير اللي بيحصل بيبقى طبعا ناس كتير بتفقد وظائفها، فده من أحد الكونسيرنز أو الحاجات اللي بتخلي فيه قلق بالنسبة للقوى العاملة يعني.
ايضا انظمه الذكاء الاصطناعي او اي اي سيستمز بيكام مور ادفانسد، تصبح متقدمه جدا. وركرز ويل نيد تو ادابت اند ريسكيل تو ريمين ريليفنت ان ا تكنولوجي دريفن وورلد. في هذا المجال لو ان حتى العمال مش هيفقدوا بعضهم، يعني مش هيفقد الوظائف بتاعته، فلازم يكون في ريسكيلنج، يعني اعاده تاهيل لهذه العماله عشان تقدر تتعامل مع بيئات العمل اللي هي فيها تكنولوجيا فائقه واصبحت دلوقتي في مجالات الصناعه في يعني تكنولوجيا متقدمه جدا. طيب الباراجراف الثاني ممكن نقول فيه the ethical considerations surrounding AI، يعني المسائل الاخلاقيه المتعلقه بموضوع الذكاء الاصطناعي هي ايضا مهمه جدا. issues such as privacy فيما يتعلق بقى بخصوصيه كل واحد، bias الامور الخاصه بالتحيز، decision making صناعه القرار، كل ديات بيبقى لازم يكون فيه attention careful، يعني اهتمام وانتباه حريص جدا في التعامل مع أنظمة الذكاء الاصطناعي اللي احنا بنستخدمها في المواضيع دي. AI algorithms خوارزميات الذكاء الاصطناعي يجب ان هي الناس اللي بيطوروها يكون في يعني في ذهنهم ان هو يعني يشوف ان هي ما تؤديش الى unfair outcomes، لا تؤدي الى نواتج غير عادلة، وايضا يكون في ان هذه الانظمه تكون transparent يعني شفافه accountable يمكن الاعتماد عليها من الناحيه الاخلاقيه يعني and aligned with human values، وتكون هي يعني فيها نفس الايه القيم الاخلاقيه اللي هي بتاعت الايه البشر، والا هتبقى مشكله. يعني على سبيل المثال لو ان في نظام AI مثلا في مجال الرعايه الصحيه، في مجال الهوسبيس والباليتيف كير اللي هي رعاية المسنين اللي هم خلاص في آخر مراحل حياتهم، تمام؟ وإن هذا النظام الذكاء الاصطناعي هو ممكن يتحكم في قرارات أو حاجات زي المريض ده عايز ريساسيتيشن أو لا، لو حصل مثلا توقف القلب هو عايز يعمل إعادة إنعاش ولا مش عايز أو إيه بالظبط، فحاجات من دي لو هي فيها عملية أتمتة يعني تم عملها بشكل أوتوماتيكي، يبقى لازم يبقى فيه ندخل في منظومة الذكاء الاصطناعي إن لازم كل حالة من الحالات تبقى وفقا لرغبة الشخص اللي هو في هذه الحالة. على سبيل المثال يعني هو خلاص كده مش عايز عملية ريسسيتيشن أو عملية إنعاش، ولا هو خلاص يعني مجرد ما يتوقف القلب أنا مش عايز عملية إنعاش مرة تانية، يبقى لازم أنظمة الذكاء الاصطناعي تبقى متوافقة مع القيم الأخلاقية البشرية والقيم الدينية كمان وفقا بقى لمعتقدات كل فرد إلى آخره. فالموضوع بقى مهم جدا اللي ناخد بالنا من ان الانظمه الذكاء الاصطناعي بتبقى متحكمه في حاجات كتيره جدا دلوقتي، فلا بد يكون فيها ضابط او ضوابط اخلاقيه، ويكون في values زي يعني harmonious with the human values، متناسبه او متناغمه مع الايه القيم البشريه. فكره كمان ممكن نتكلم فيها في باراجراف الهيلث كير، انه برضو لازم يكون في بيبقى في ذكاء اصطناعي بيعمل فرص كبيره جدا في مجال تشخيص الامراض وبشكل دقيق جدا، وايضا بيبقى في تريتمنت بلانز يعني خطط للعلاج تكون بيرسوناليزد، يعني تختلف من مريض للتاني حتى لو هما الاثنين بيعانوا من نفس المرض، لكن كل واحد له ظروف معينه مختلفه عن التاني، فبيبقى في خطه علاج مختلفه شويه، وده بيبقى بناء على الذكاء الاصطناعي وتحليلات حاجات كتيرة خاصة بهذا الشخص. فدي كلها فوائد، لكن بنخلي بالنا كمان ان فاذا هو بيعمل عمل عملية ثورة في مجال البيشنت كير او رعاية المرضى، لكن تشالنجز لايك داتا سيكيورتي، المشكلة بقى ان أنظمة الذكاء الاصطناعي بتجمع معلومات كبيرة جدا عن التشخيصات وعن ملفات المرضى وعن الكلام ده كله، فازاي ان انا هقدر اتحكم في الحكاية ديت وما بقاش فيه برايفسي بريتش مثلا، يعني هذه الخصوصيه بتاعت كل مريض لو حد دخل على انظمه الذكاء وعرف كل هذه المعلومات الطبيه، طب انا هقدر احمي هذه الملفات ازاي على سبيل المثال؟ دي حاجه مهمه. الايثيكال كونسيرنز اللي هي القلق اللي بيجي بقى من النواحي الاخلاقيه، ان لو حد استخدم هذه المعلومات بشكل غير اخلاقي او الى اخره. maintaining the balance between human expertise and AI assistance، لازم في المجال الطبي يكون في موازنه ما بين الخبره البشريه في مجال مثلا الحاجات الجراحيه والعلاجيه ومعالجه المرضى، وما بين مساعده الاي اي او انظمه الذكاء الاصطناعي.
عشان الموضوع يكون منضبط يعني. looking to the future، طبعا متوقع بقى في المستقبل الذكاء الاصطناعي هيساعد كتير جدا في societal advancement، تطور المجتمعات، ويبقى في مدن اكثر ذكاء، smarter cities، improved quality of life، يعني نوعية حياة تكون احسن وافضل للبشر والناس. لكن للبوتنشال ريسكس هناك بعض المخاطر المحتمله، زي ان الاي اي او الذكاء الاصطناعي يتفوق على الذكاء البشري، وده ممكن يؤدي الى بعض المشاكل الاخلاقيه ما لم تكن الاي اي سيستمز زي ما قلنا منضبطه ب يعني نواحي اخلاقيه او بقيم اخلاقيه متوافقه مع القيم البشريه. فده الموضوع في الاخر بقى نقول ان كونكلوجن، اي اي بريزنتس فاست اوبورتيونيتيز، الذكاء الاصطناعي بيقدم لنا يعني فرص كبيرة جدا. It must be developed and used responsibly، يجب نستخدم نطور ونستخدم الذكاء الاصطناعي بشكل في يكون مسؤول من الناحية الأخلاقية، بحيث إن هيكون له أثر كبير على المجتمع. تمام كده، احنا خلصنا الجلسة بتاعتنا النهاردة مع الشات جي بي تي، وناقشنا موضوعين تعبير مهمين جدا. واحد كان بيتكلم عن الايكو توريزم او السياحه البيئيه، والتاني كان بيتكلم عن الارتفيشال انتليجنس او الذكاء الاصطناعي. فزي ما احنا متعودين في نهايه كل جلسه بنتك على السهم ده عشان نعمل لينك. اللينك ده هياخد اي شخص يبقى عنده هذا اللينك لنفس الصفحه اللي كنا فيها على الذكاء، ويعمل له اكسس لكل الحاجات اللي احنا كنا بنناقشها دلوقتي، ويكون عنده موضوعين مكتوبين بالفعل والافكار بتاعتهم تم مناقشتها. قلنا موضوع عن الايكو توريزم والتاني عن الارتفيشال انتليجنس. ف يعني اي حد من طلابنا مهتم بهذا الموضوع او متعلم اللغه الانجليزيه، فممكن هو يعمل كليك على اللينك وياخدوا اللينك لنفس الصفحه اللي احنا كنا فيها على الذكاء. وبرضه هنقول ان اللينك دي خاصه ب ستادي essay writing 3 in English، لأن دي ثالث مرة بنناقش فيها مواضيع مقالات، كتابة مقالات في باللغة الإنجليزية مع الذكاء، يبقى with AI. أوكي، ممكن برضو نقول هنا ذاكر كتابة مقال 3 بالإنجليزية مع الذكاء، وطبعا المقصد اللي هو الايه الذكاء الاصطناعي. تمام، ف تابعونا في الحلقات القادمة ان شاء الله. احنا بنعمل حلقات كتيرة جدا عن استخدام الذكاء الاصطناعي لأهميته في تعلم اللغة الإنجليزية من نواحي مختلفة، من سكيلز مختلفة زي الرايتنج، زي الريدنج، زي listening and speaking. النهارده كنا مركزين على موضوع الاسي رايتنج، كتابه المقال. والاسي رايتنج ده مهم جدا لطلاب الثانويه العامه وطلاب الامريكان دبلومه، واي حد مهتم ياخد اختبار ايلتس او توفل، لان بيحتاجوا معاه احيانا تي دبليو اي او تيست اوف ريتن انجلش وفقا لمتطلبات جهات العمل اللي طالبه الاختبار، او الجامعات لو انت بتقدم في جامعه عشان تدرس وبتقدم لهم اختبار ايلتس او توفل، أو أي حد مهتم بتعلم اللغة الإنجليزية. الحلقات دي هتبقى مفيدة ليه جدا، فتابعونا ونتمنى التوفيق للجميع.